بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله. أيثمثن سيثمثين ما قلونا داخل تموت الغرفة مقر مشطوح سلام ربي ذن في الأول. إمسقسيين إسوالات شرعيت أدنو غاليون النوفا ياكين تجديد التمينوت. باش نسقردش إثيريرين الوجبات العقل ديال الدورس المشايخنا إكاثن أفوز التسنة القاين باش نصوضها إن شاء الله. إمكي الحرمان غاساكي إثيكت النظام الشيخ الدكتور بوعلام جوهري في سداويت في جامعة في مرحبا أنسوفيت. الله يسلمك يا شيخ صايب. إلا كان السؤال ذاك نتسوغن ولكن سوازل سنضرون تأطس يتمثلنا غير مجتمعنا وانا ترتيب في المضرات مقرات. أما ولتمثلنا كي سقساي ند باباس يطض يوتمطوس. نعم يطض يوتمطوس وبعد 40 سنة يروح تميس تمطوس كي يروح تدي يخطب في الزواج. ناك شو زواج كي ثورة هل تطلع يكتضا كان بابا تمطوطا كي ولاش فلاس لدرجة ولتمثنا كي أتغ ميس بورغازا كي. بسم الله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. النبي صلى الله تعالى عليه وسلم قال يحرم بالرضاع ما يحرم من النسب، يعني كل ما لا أتيلين ثطضايا أنكاع ينقرن كني الجهنم كل ما رتيلين العملية التجديد كل ما رزد الزين سيوث الحرمة أريلين ثشوبة الحرمة لين النسب، يعني غير جزيا إلا يتضي ثمطوثني يتطي ثمطوثيا يغال دميس الرون تمطوثني وغال ديثمس أرجاز تمطوثني يغال دبابس قرضاع استماس تمطوثني في الصوت طنكني ذو خوالتيس أما كن شركن ثني ذما دويذ المعنى الحديث يحرم بالرضاع ما يحرم من النسب. إذا ثي أسماء ثيلين ثبت الرضاعة لأنه ماشي المجال بالك باش نهضر، يعني أمكان ثبت الرضاعة لازم ديرين سن الشهود لازم ديرين قبل الرضاعات شحال رضاعات 5 رضعات مشبعات متفرقات، وإن كان قول المذهب الإمام مالك ولو كان رضعة واحدة يعني تحرم، يعني ما إلا فتقت الأمعاء ذي تحرم، ولكن المذاهب يطرين جمهور العلماء أن 5 رضعات مشبعات في الحديث النبي صلى الله عليه وسلم لا تحرم المصاص ولا الزواج زوج عن الرياس عن تسرح هكا اسنك قبل نشدد ما يلوم بعد مثلا داين ميزواجا إمرنا نحوف في الشروطين وكن نشدد مليح الشروط باش نحافظ في الأسرة يعني. ففي هذه الحالة ما إلا ثبت يعني يثبت الرضاع وذي اللي قبل الفطام كني لنا يعني اسمي التطاور صير الوطرة يعني عامين ديال العمر اسمي إلى الطوفان. فالحالة غيا ثغال ثمطوثيا ذجيداس جداس ستسيس كنقرا ستسيس انت غادي في كان السؤال هي اذا اي ثروة نتمطوثيا نتمغارثيا ذا عموميس الرضاع. اذا ويدي روحنا كانت اتيخطب هكايا ذا عميس هل يا ترى يجوز ثمطوث يعني غتساغ عميس. فاذا كيف كيف ما يحرم بالرضاع ما يحرم من نسب سنين الحالين الزواج هكايا ورث جزالة. ولازم نستقسي في الامور يا الشيخ يعني خير اللي يغلطن ارماهم بعد كي قارن وقع الفاس في الراس يعني ارما داين ثواغي تروخ الصار ومن بعد ذا شي ذا الحكم لانه هذا مسفرقن هذا مسفرقن هذا مسبرين ولو كان سعين الدريه ونسن لحالة يعني كان اني ذا السوسمن الغشيره ميدين يعني ميزواجا واذا كي يشد كي الحرمة سطوطا ومن بعد سعين الدريه الشهادة ولا تكتموا الشهادة أبدا ومن يكتمها فإنه آثم قلبه دقا رب العالمين سبحانه وتعالى. أكي عفو ربي. سؤال ويسير وتماثلنا تزوج سعد الدري وعن 5 نعم على أكثر من 5. نعم. معنا إذا ناس ما كنت عيا. نعم. تقسم ثروت. تقطع الخلفة كني تقطع الخلفة العملية الجراحية تراوتيس الرحم. المهم هل انك يجوز وياكي برام يعني محسوب تحس ساعة تواشلت وزميرة ثورا وين درنو انشتو يجوز راه الشيخ ويجوز راه، لانه هذه طراي وانا الذكرى كذيك زما طاضيس ناديك مثلا حاشاكم هام الزوغيس نا غاديك سخ النوفيس اي حاجة قال الجسم من بنادم انا كار اين لان من سنن الفطرة ثوك سوى الشرني مثلا هذيك السلعة بدا شكو هكا غادي السنقص هذه تشرى مانيس حتى التشرة يجوز يعني بحيث يعني غنطور ولو كان داي لي مكية الوشمية يلعن يعني الرسول صلى الله عليه وسلم ولا تخدمن ذونا راه ستيدي خدمنا كني، وما بالك يعني غادي العبد هذيك سيوث الحاجة الجتساينس يعني بلا ما إلا ثلاث الضرورة وكنا نحافظ في البقية الجسم أسمر يعني الأطباء حكمن باللي لا يون الهلاك إلا يون الهلاك يزمرني يعني هذه طور الجثة تكملي تزمر هذه الصوت مثلا تمطوثني غير الموت كيف كيف من ال cancer مثلا راه يطفني يون مثلا دايا حاشاكم يطاضيس دا شرا خذ من الاطباء مزمرنا راه تداوين اثكسن ايوا كني غاد حرزن يعني غاين دي قيمة ديال الجثة كيف كيف الرحم نتمطوط داغن اسما راه حكم من الاطباء باللي يهلك يوضن ورزمرنا راه مشى تداوين في هذه الحالة هذا عدينا ثكسن يعني وما باشو ثكسن خاطر وبقوا ثبقوا يا راه تمطوط ترنود الدريا لانت الوسائل طنين يعني الحمد لله متاحة خاصة يعني زماننا الزمن النبي صلى الله عليه وسلم قرن الصحابة كنا نعزل والقران ينزل ثورة الزمان لان تساويلات les cachets les pilules اللولب الى اخره تستخدم انا نشتي ولكن ماشي بنيه داغن انه يعني تسحبس ماطي ماطي توخر يعني اقصى حاجة ممكنة توخر الخلفة من بعد موت يفكر رب العالمين سبحانه وتعالى معليش، ولكن باش تخدم العملية الجراحية تكسر لو ينقى هكا قطع الخلفة انشتا يريد كافر الشيخ سوالي اللي تدون يوم مثلا سقسيه في البيره البيره ويسعنا راه l'alcool قارن sans alcool سمين هذيك ولا 0.0 غرام d'alcool سيكور زعما ما يصحى 100% ويقنا صحة وكان يسقسي يا بالك وما تناقي يسل ما خمر ربي تنزويا كيا معناها ولكن دامك شمت الحين كنا هكا كي الزدايرين. نعم عند الشبهة توخر الحمد لله توخرا ان شاء الله داينا يتوارب في الناس تجديد. الامام النووي رحمه الله عليه شارح صحيح مسلم يجمع 42 يعني الاحاديث الذي يبنى في اللسن كل الدين يعني غرناس الأربعين النووية كاع الأربعين هي أين تهضر في السورة الشيخ إن دع ما يريبك تقرن إلى ما لا يريبك. بارك الله فيك، دع ما يريبك إلى ما لا يريبك. عندي إلا الشك وخركا تروح تغوندي إلا اليقين يعني ورتنحيار راه يعني. فثمثلتي الشبهات الرسول صلى الله عليه وسلم قال كذا بينهما الحلال بين والحرام بين وبينهما أمور مشتبهات لا يعلمهن كثير من الناس، فمن اتقى الشبهات فقد استبرأ لدينه وعرضه، ومن وقع في الشبهات وقع في الحرام. la bière sans alcool يا الشيخ يعني في اللاس الهضرة تمقرنت. أولا اسميس la bière والعباد ذيك الكرن ديك العرف باللي la bière يعني ذيني حرم الشرع عن الإسلام. ثورة ما إلا نناد باللي ولاش الزياس كذا ليرة ليرة أبدا. وي العلاج الطب النبوي الرسول صلى الله عليه وسلم يرخصصا يوث الحاجة يرخصص بريد عمر بن الخطاب رضي الله عنه وأرضاه يهلك إن يسيع عمر الدمد أطبسيا إن يستخدم الزيس يعني كثرة الشاعرة يعني ثمزين يرذن مثلا سجطن يوم وليلة فقط يوم وليلة تسرحني يعني ومن بعد سوى منني يعني المعنى يسلو كان درنون يون هو السيطنين هذو غال نتخمرن يعني la fermentation ثولي يزمر الحالة تخدمن يعني l'alcool يكل وذي يغال شراب مسكر. فاذا داش يخدم النبي صلى الله عليه وسلم c'est une infusion يعني كنا راه يسويون مثلا la tisane كيف كيف يعني يرخصص ثمثلتين يعني القمحيين غن الشاعريه. فاذا وتسيد نتساوي راه ثمثلت la bière ثرنوه يدرنوه يوثيطني العرف النغا الشيخ. ثورة ما الا نجوزيت la bière sans alcool لان ولكن تتسني ركازن. هل يا ترى يعني نزمر العرف غادا تنسكش غير وخام وتكر ثمطوط ياك سعديد la bière ني يتكر ديما وخام طال كان يفريجي دار سعديد une bière ني sans alcool تاع ونزمير. بارك الله فيك الشيخ. حتى ذا العرف يعني ولزمير راه غادي يتقبل الامريه. ثورة كاين تمثالت هل يا ترى فعلا la bière sans alcool فعلا sans alcool؟ خاطر العشرينيات القرن عدان 1929 الولايات المتحدة الأمريكية منعنك الخمور القانون وين يزنو زين تسبيكولي الخمور غير الحبس إلى آخره. وفانا بريدي الخمور وفانا بريدي الخمور عدان بالتكرم بالطريقة باش تقلل النزيس خدمن ال slogan publicitaire la bière sans alcool سنقص ناس في عود مثلا كذا les degrés او غالا مثلا 2 degrés 1.5 0.5 المعنى ينس زيس زيس la fermentation ثلا لا ولكن سنقص ناس لل degré ني غامكارات السكراي. فما لا متاكدين باللي 0% يزمر الحالات نيني تجوز في بعض الحالات، ولكن ما الا ونتاكد راه ويزمر الحال في اغلب الحالات c'est un slogan publicitaire كان والعبد اسمري سخير الله هذه يغال هذه يسكر الفتوى ينوها شيخ تقرا تمثال قرض النبي صلى الله عليه وسلم ما اسكر كثيرة فقليله حرام. يزمر الحال الحاجة ارما سويت 20 يعني الزيس باش هذه يوطيون السكرانيه نعم. فما الا ولو كان 20 ولو كان 50 ولو كان 100 ولكن اتوغالا تسكر يعني بابيس اذا ولو كان هذه يجغم الزيس تجغم تكيا اتوغال ذا الحرام. هاك يا الشيخ السؤال نظن ضرون عطس ضرون تيكوال تشكاك شميون الكومان السبيطار هذه يقيم داو العناية الآلات الأجهزة اللي تخدمنا كاين التساويلات يعني محسوب تيكوال تزور هذه تقريبا 10 سنين 20 سنة. نعم. تيكوال تخمم إما ولا بغينا باش يرتاح أساس نكسا هل يجوز وياكي ما تخمم ما دي مولان يصنع الأطباء هل يجوز يون ادي شفت الاجهزة ياكي لان اني وان يقرقنا دي ديسيدي كوا ياكي هذا اللي تعرفنا السبيطار. تايدي وث المسالة ذا يعني مجمع الفقه الاسلامي التابع لمنظمة المؤتمر الاسلامي يفتد الزيس يعني المسالة لانه المسالة الا تجديد الزمان لنا ناندي يعني ما الا حكمن الاطباء باللي يموت العبد موتا اكلينيكيا كي صغار الموت الاكلينيكي يعني المعنى ينس لو كان ماشي الالات اللي ماشي التيماشينين الني هذه حبس يعني شموري ثدو يعني لا ذول لا ذي ذمرليس ورثدو نارا. فثي تسعى الخلاف الواحد وين ريلين الكوما يكشم الكوما يغاب العقليس ولكن ثدونت يعني الجثة تدو يغاب فلاس الوحيد ويوم يقارن الكوما. الموت الاكلينيكي خلاص يعني المخ يحبس ودي تفكير الامر يوكلني نقول الوحي ذي ذمار انا ذو غنى تكمل تدون يعني غرناس الموت الاكلينيكي في مكان المخ اسخدمن يعني الاجهزة اللي غير يسداون ولا راه يسداون داغني اذ مرنيس باش هذه سنفوسه تروح لذا من تقالن الى غير ذلك. في هذه الحالة نندي يعني ما الا حكمن الاطباء باللي موت اكلينيكي كناس قارنيت موتينا برا l'euthanasie l'euthanasie تينا اسمراس اسخدمن اثنغن يعني اسعلنين drogue مثلا الحاجة اثنغن سينيثني الحمد لله ثي خطي ثي نوع من القتل ثي نوع من الانتحار ضغن ما يليق بالسيس يعني المريض. فقال الله عز وجل بادرني عبدي بنفسه حرمت عليه الجنة. اذا العبد لازم هذا يصبر وذي يعلم باللي المؤمن الحمد لله يعلم باللي ذا سيز دي سيز دي رب العالمين سبحانه وتعالى اسمر يعني يمغور في اللاس القريح يمغور في اللاس الهلاك ايوا كنا تيسوف رب العالمين سبحانه وتعالى ذا زديان هذا يصبر كن يصبر نبي الله ايوب عليه السلام 18 سنة خاطئ ماشي ثاي l'euthanasie السؤال اللي طنيني طرح حتى الشيخ l'euthanasie ولكن تمثالت انت ماشينين العبد النوري علي مرا يموت تيماشينين اللي كان يتسداون ما الا يثبت بشاهدين عدلين رجل من اهل الاختصاص سين الاطباء اكيد يعني مجمع الفقه الاسلامي سين الاطباء مختصين الشهادة ثقات وحي طبعا الموافقة عن الاهل ينس وثيك سمارة ولاش الموافقة عن الاهل ينس ماطي زمرنا السالين الامر الى قاضي من القضاة ارايلين يقرب يعني البلدانيه باللي الاهل ينس قومان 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 ونهني ثبتا باللي يعني العبد ثاني طفم كان يعني نيموطاني طنين ذينا ففي هذه الحالة يعني هنايا الشروط ام كراس كسن الاجهزة. يعطيك الصحة كيعرفوا ربي. الى السؤال نظن بويت مثلا عطاسك يطفي الحال روحنا درضن l'ANSEJ انا تقرا ثورة الدولة يكسكن l'intérêt l'important واحد مع ذلك التصبيت مثلا واذا كان يزاد الكير يزاد الكير خلاص الربا الربا الدولة تدفعنا ذاك الشيء العقد هكا خمضه كيفضل يعني العقد ربوي وغرقنا في بوره يعني الحلول نظن ولاش عسر تعسيرا امك تيا امك تيا الزيكايناس تشبح انت من لا يعدى كل فريد يتشدد اسن رب العالمين سبحانه وتعالى. فودي ورا يعني انكشم يتمثلتي رب العالمين قال لا تسالوا عن شيء تبدى لكم تسؤكم يعني الكثرة نونخا يتمثلتي يزمر الحال فعلا الصوت ذكر بكر اك الصوت يعني وريدي النجزم يعني. المهم العقد قلان يار الشابية أرديوين يعني القرضي صغور البنكة لونساجية انت في كناس طون سنير طون ولاش زي الربا وستوقع على الدولة ما إلا تغطى المصاريف تغطى الخدمات تكس ديك الجيفاية ثراد غردية الدولة بدات سيمانيس خاطر القرض l'ANSEJ دائما il est financé par les banques étatiques يعني les banques publiques ماشي غير البنك الخاص غير البنك الدولة بالذات. فشوف توقع على المهم اين كيشد الوحي البنكية ولاش زي l'intérêt اللهم بارك على بركة الله وتخمم راه فانشتيا لا تسالوا عن اشياء ان تبدى لكم تسؤكم. يوم مثلا يسقسينك شو تقرا الشرعيت فلان تيرا فلاتي من تساك عيد الشجرة عيد المرأة عيد يوم يوم يعني يوم الشجرة يوم العيد كاين يوم عالمي وقشة مشطوح الهلاك يعني منع التدخين. أيوة. محاربة السيدة شو تقرا الشرعيت يونيك ترى نزال يسمك ثين والسنة كاين هذا العيودة كاين شو تقرا انشتي يشمك الأعراف البشرية الشيخ والأعراف البشرية حوال شتي شي ما راه قدين يعني ودي ورا يقولنا هذه شميماني سق الحير نغ قدي قد يعود باللي يزمر الحال داس بدع قدين لانه ثبان باللي ماشي ذي الحاجة يشد مباشرة يعني غير الدين وكنا نرى باللي غثايا هذا من الاسلام نغ وي عيد شرعي وي كلا ذا العرف باش يعني العباد قجن البعضنا دفكن الاهتمام السلطات الدول يعني هذا خدم الاهتمام الاهتمام يكرا الحوايج تحواج تخلقيت يخلق سيدي ربي عز وجل العبد يخلق يلقاها ما الا نخدم السنة كي يوكلني نخدم الهمم الغاشية اشمور اللي فلس العيود اثنين مثلا كنت العيد Saint-Valentin ابدا وهي Saint-Valentin عيد مسيحي يا شيخ déjà Saint-Valentin قديس قديس عيد الحب يسقر عيد الثيري ويجوز راه تيخدم يون لانه ذا العيد يشدن غير الديانة نسن يكشم قد طقوس نسان وفالنتين ذيون يعني قلان يعني ذا القسيس. ففي هذه الحالة يعني حرم النبي صلى الله عليه وسلم ان تشبه يعني باليهود والنصارى يعني لان يشد غير الدين. عفو ربي الا السؤال تقريبا السؤال نقارو سقسايون كباتنا بالك في الزواج يضرن قالتين سلمت يكزان إذا كي ثمورت أكو يونين سلم يكزان ثمور النظام ثمور عند قرار دار الكفر ولكن دار غير الغربة دار الغرفة هناك من بعد تحكوا مثلا يحكوا في المسؤولية 3 سنين كي زوجنا كا ومن بعد دخل في الدريا ويتيري ذا ويتيري ذا المسؤولية قال بالك البعيد إن شاء الله يظهر ويجي الدريا كتنحرف مسؤولية بني على بركة الله. على كل حال السؤال مطروح مليح يعني الوالدين رايلين يخطبيثني داك مثلا يون دين سلام ماشي ذي ذي ثمورث إوا كنا ذي فكي اللي تروح غير دينا في هذه الحالة كايني ثورة الدريان سن يزمر الحال ما إلا ودفغنا راه في الدين كني يقوم الحال يزمر الحال كاين سي سببا ما لا تفك غير اللي غايي غتروح غير ثمورث الغربة غادي يخص الدين إلى آخره. فالحالة هي الشيخ الديني الحمد لله الإسلام دين عالمي وما أرسلناك إلا رحمة للعالمين. قرد قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا. فخاصة في كران تمورا إذا ثورا بدون كثر ينسل من زيسنت يعني ثمورثي الأوروب مثلا تقريبا يعني واحد 15 ماذا 20% من المسلمين ما إلا نرند خاصة يعني الألبانيا واحد لا بوسنيا هرزيغوفينا يعني ينسل من تقثن الله يبارك ما إلا ثمورثين فرنسا 54 مليون على الأقل ثمورث لا بلجيك كيف كيف يعني إذا غنيوث النسبة إلا ما شاء الله أن إذا بالك تروح تسوطاريك الشيخ أتوالت يعني المظاهر خاصة بناء المساجد المراكز الإسلامية بدون تقطن يعني. ففي هذه الحالة يعني العبد ما يفكي اللي سيعلم باللي يربط سيدغ في الدين ويفكات يوني إلا ندين سلم خاصة ثوران كني ذي أدني دين سلما أنفكي اللي ثنا يون غصر بوك تزلارها مثلا كذا نطمع لأن المحيط يتعاون هذه قل هذه الزال هذه قل ما شاء الله يعني تيدي هذو ربي خاطر كل شيء يتعاون غفان شتا. ولكن ثمورث الغربة ما يلبس ديون ولا علي ماذا شو رمضان ولا علي شو الصلاة وعن كذا اسمي كان محمد نا الطاهر نغل بشير لا النصيحة يعني راه يدفكا واستفكا راه يلي بصح ما إلا تعلمت باللي ذين سلم ويعلم ذا شو الشعائر الدين يطبق الشعائر الدين تفكي تسيليك ذين نذاين المسؤولية تكست في إيمانك تغال المسؤولية نسني يليك الواحد ورقازي سني أثا كنيا ذني راه يغال عند المسؤولين في الدريان سن كلكم راع دقر النبي صلى الله عليه وسلم وكلكم مسؤول عن رعيته فالرجل راع في أهله يعني أرجاز ذا المسؤول أفضل مشى في الدريان الدرياز فالرجل راع في أهله وهو مسؤول عن رعيته والمرأة راعية في بيت زوجها وهي مسؤولة عن رعيتها والإمام راع وهو مسؤول عن رعيته وكلكم راع وكلكم مسؤول عن رعيته دقر النبي صلى الله عليه وسلم. إذن المسؤولية كتشي غتصوت ديالك التاغي ينسلم ريلين يطبق الدين يثمرت من الغربة الحمد لله نغاوني يعني لا تساوي خاصة كرا انت مدينة انا كي يعني اندار قربن المساجد اندار تروح انا اندار زمرنا ديال الدريان سني وكني يعني نصح يعني مثلا نغدي الغربة لا المساجد لا المراكز الإسلامية اندار روح الدريان سنة دغر نشطح نتعرض ادغر نشطح القرآن ادعل من دشو الشعائر الإسلام. وذا معاون في الدين. ربي قال وتعاونوا، حضر الجمعة، الأعياد، حضر رمضان، حضر كذا. ربي قال وتعاونوا على البر والتقوى. يشم التقوى، التعاون في التقوى، يعني وزمير غير إيماني ونكيدي الغربة إوا كنا ربي غدر في الإسلام. هذا معاون غير واحد وذي يشبان أسمارا غندوكل نخدم يعني تجمعي ثكا الوحي أنصغر الدريان غنتعيش المواسم الوحيد إلى آخره. هذه شمي مانيس يون يتجمعي ثينا يقلان إوا كنا ذي ضمن إن شاء الله على الأقل الدرياسة فهم شو الإسلام وذكرني يعني في الإسلام ثغال ذي المسؤولية نسن ثانية. وما لو كان وانت فكر على نسيس نغنكنيا خاصة أنه كتش من خير لا غير الإسلام وإذا كيلان ماشي الدريان غير يروح نغر دينا هيا يزمر حال دارومي يزمر حال ذا بلجيكي ذا أمريكاني إلى آخره. أتفت تحف المساكي ثم كرد تزوج ثين سلمت فإذا بها تروح نكا غير ثموريين سلما ما يلوث نعاون راه أمشي أضع نور ثانية. إذا نشتي نعاوني نعاوني وكن الإسلام هذا ينتشر وكن إذا نكثر العدد أن المسلمين يثمورا غيا أكن إن شاء الله راه يفتي الدين ويبلغ الآفاق كن دي قار النبي صلى الله عليه وسلم يعني زويت لي الأرض كقار مشرقها ومغربها فلم يبقى بيت من مدر ولا وبار ولا حجر إلا دخله الإسلام. إنك والريد كقار النبي صلى الله عليه وسلم ذا الوعد نسيدي ربي إنك والريد القاعة المشرق ذا المغرب إنك وريت غيما غخام إلا ذخم وبلاط نغذخم يعني نلوح نغذخم يعني وغانيم حتى وغانيم ورثي كتشمارا الإسلام. فإذا أنشتي غيكل هذه خدميون النية ما ريفكي اللي ثمورث الغربة غيون ينسلم ما اللي ربطها في الدين وإن ذا غني يتوربى في الدين باللي غادي يكثر ينسلمن السواد المسلمين يثموراني إوا كان هذه تحقق الوعد كاين سيدي ربي سبحانه وتعالى يوشبح ينس عليه الصلاة والسلام. ذا صح الشيخ بوعلام لأنه ويتمثلنا بالك استعصف لازم ثون ذاك رحنا ثمورتنا ديني ثون سبحان الله إلا وهي إلا وهي أشو غير الشيخ أسمر يلي يتضيق ذي الدينيس الاضطهاد يتضيق ذي الدينيس إما راه ديفق ذي إيمانيس أسمر ياف مثلا قصدنتي ديك الدينيس وإذا كي تيخلفن إلى غير ذلك إمرني غير يبدو يفهم دا شو إلا يجاث ذي ثمورثيس يخدم القيمة. أكي يا ربي يعطيك الصحة يعني إن شاء الله تعطي هذا غرض والدعوة الخير تفارك إن شاء الله. آمين يا رب العالمين أجمعين. أكي نصوضر تقرا نتدويل تقيا وأدنى إن شاء الله النوبة إذا تدون. بقوا على خير والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.